زدلي أنا جرا قريب زمن لسا مالتي نادمان هيواني هوا مالتي عين ماي ويدما بفعفل فال ماي عدخلا دنجل يسوع كريستوس دما سب كله عملا بسبب أي كاب دنجل مريم تزولد نيرجن قد ما علم بزي سبيت خاب أب توليد إزول مستير مفرسون يعني ده توايلا بيت كريستيان ناس خبرنا تفتعمين أي نبيات فتعمين نبيات زرقوا حواريات دما عرروا بسم الله وولد ومنفس قدوس هذا عملاك آمين سلام تخاطات سلتي سيسالت أبزل لهم كمير لهم سلام تجزاير عملاخ مسكولاتنا يكون مبارك محرت سلاسي لما أنتي حد ممهر عدينا لنا بزعبة لدت بويتا أبع على بويتا مستيرات بويتا كمي يمثل بمحرت سلاسي كريينا كسع موداتها مسانا خطوص أنحو بخبر نعدم ممهرنا مسانا زلو لما أنتي مرجيتا نواقوميم مرجيتا كمي لهم حراي مبارك محرت سلاسي بزعبة لدت بويتا خن الزارة ربينا جزاير عملاخ مسكولاتنا يكون كمي بعلهم تحنا جزاير مسجان إيشي كم بمحرت سلاسي من علبات أبزك أنا ناي لدت إني نازلنا بزعبة لدت ناي قويتا بمزحف بس أستمر كما يمثل بيت كريستيان كنا زا أستمر زي بخمي قرار رقاقة ندق أتحلف له كم فقادك زي أبير لدت كابتن عبيت بعلات ناي قويتا هادي كابتن عبيت بعلات تباهيلهم صوعنا يقول حدا خون كله أبيت كريستيان نادما بسفح زبالة أقول قلت زوها بلو مدرخي هنياتو كدم لداتون سلا لدات كريستوس يعني سبب هنياتو يسوع كريستوس تزيهلو نيرو وانجيل يسوع كريستوس تزيهلو نيرو وانجيلون أي مستمهرنا هوارياتون أي محلون وانجيلون أي مستسفحين مالتي كل جزء وانجيل كسبق كله مسأتنا يسوع كريستوس أب قدست رجل مريم حديرو كاب قدس رجل مريم توريدو وانجيلنا علم كسفحه كم زخاله إنا نذكر مالتي نجار جن بفولي دما كل جزء على كوا سلا لدات نتوانا سلا نا يسوع كريستوس اللون نتوانا لدات تباهيلو كسبخلو ويدما لدات تباهيلو كبرلو زخل جزء دما ليك أنتي سريعم هيبا منا مالتي أبزلنا يا ورحات ألات إسرائيل شعاتن تحساس كريستوس تولدلو مخانو كريستوس نقول للدما بس نبيات أمخرينا مالتي صام نبيات صام وصامي بمبال بناتهم أمخاينة جرنا نحن ندات صامنا خنصنح بدهري ما تولد لنا إلنا بحجوس نخنقبل لقاء بيت كريستيانا سريع ملنا مالتي ስለዚህ ቤተ ክርስቲያን በሰፍሕ አገልግሎት ዝወሃበሉ ልደት ናይ ጎይታናን ናይ አምላኽናን ናይ መድኃኒናን ናይ ኢየሱስ ክርስቶስ ማለቲና حبشاوي لدت بتكريستيان أستمر ويدما بمسح قدس أستمر خن بالنترا خوينا دنجت مسح هندبت مسح يكون سواء استقصرلو تنبيز التناقرلي مالتي نبيات كولدي نعت ولد نعدهنن كم بعد زمان داود ترينا فن أديك مريم ونعدهنن إيدك خف سمايات لا مو نعنا دم عدهننا يمزو الدنيا رم مالتي كم زين داود حليفهم نبيات كل تقصد فلتة كل سبب فلتة تقصون تنبي تيساس معرف شو عته بدأسر تربعتهم ويوكم إجزاء مرته وناهود نقول تتأنس وتولد ولده إجزاء دما ملكت كوبكمي دنقل تملكت نص دما منيو كما إنت رأت بهايلو دنقل بدنقلنا أنيسا بدنقلنا ودخت ولد يازيل لازم نبيات كم زين داول حليفهم مالتي لازم نبيات زنورو وهيوات نحمش شحن نحمش بيتن إذا أكل أزمان أبتحت الجزءات ديابلوس أبتحت الجزءات موت زنبرنا يدك سبات نعنا خبلو أدحننا ناعا نلصق عند أولو زتنبيو تنبيت ناتفت عمي مالتيش لده توايلا بيت كريستيان ناس خبر ناتفت عمي ناي نبيات فت عمي ناي نبيات دخان نبيات كم حدا حرستاي تايجبر حدا حرستاي يحرس مجمرياون حدا جزير كلن حرس الزرب مالتي دقاقي مزوف سلالة مريت بدحري عندنا أزرت تزرع مالتي تزرعون سلست تزرعون يمرر مالتي يكونن ناتو دخام الله مالتي أمود أتاجن فريرك مالتي سلزم نبيات ولا كوا بهوة سجاء يهلو أفتب بهوة بعد أدا نفس زلوا وخينهم دستهم زريلو صباحه سبكت زدهم ودخام زعروا زعري كونتو خينو كم زي ترافع زرد أنا مالتي بناء بيت كريستيانا بناء مسحف قدسنا أكبابرا وينما أبي بعد تباهي للزوجة نزي نبيات زرقوا حواريات دم عرروا مالتي
ነቢያት ዘርኡ ሐዋርያት ድማ ማዕረር ዘመነ ማዕረር ኮይኑ አረርዎ ማለት ንሕና ድማ አረርናዮ ንሕና ረአናዮ ንሕና ገሰስናዮ ንሕና በላዕናዮ ንሕና ሰተናዮ ይብል ማለት እዩ ስለዚ ከም ፈቃድ እግዚአብሔር አምላክ እዚ ልደት ተባሂሉ ዝተጸውዐ በዓል ዝነበረ እዩ ማለት እዩ ዝነበረ ነቢያት ዝሙነይዎ ዝነበሩ ናይ ነቢያት ጥራይ አይኮን መላእክትን በዓሎም አይሪእዎን እዮም እግዚአብሔር ማለት ቅድሚ ልደት እግዚአብሔር አይሪእዎን እዮም ነይሮም የገልግሉ እዮም ካብ ዝተፈጥሩ ጀሚሮም ክሳብ ሕጂ ዋላ ሓንቲ ደቂቁን ሓላ ሓንቲ ካልኢቱን ከዕረፍ እዮም ዘገልግሉ ማለት እዩ ወይ መስሎሙ ለመላእክት ከመንፈቃ ለዕለት ከመይ ሰብሖ ለእግዚአብሔር ይብል መላእክት ካብታ ዝተፈጥሩዋ ጀሚሮም ንምስጋና እዮም ተፈጢሮም እንዳመስገኑ ይነብሩ ነገር ግን እንዳመስገኑ እንከለዉ ፍርቅ ናይ መዓልቲ ርብዕ ናይ መዓልቲውን ዘመስገኑ አይመስሎምን እንበለ አጽሮ በዘይ ትሪት በዘይ ድኻም ስለዝኾነ ግን ከምዚ ገርም ከገልግልዎ ከለዉ ንእግዚአብሔር አይራእይዎን ማለት እዩ ንእግዚአብሔር ዝራእይዎ ማዓስ ያብልደት ስለዚህ ናይ ደቂ ሰባት ናይ ነቢያት ጥራይ ደስታ ዘይኮንና ክንብል ንኽእል ብናይ መጽሐፍ ቅዱሳዊ ወይ ድማ ብናይ ቤተክርስቲያን አስተምህሮ ናይ መላእክቱን ደስታ አይራእይዎን እዮም ነይሮም ምክንያቱ ብክልተ ክንፎም ገጾም ይሽፍኑ በአርአያ ትምህርተ መስቀል ብክልተ ክንፎም ይበሩ ብክልተ ክንፎም ድማ ምሉእ ሰውነቶም ይሽፍኑ ይብል ማለት እዩ ለሽድሽተ ክንፍሎ ንምንታይ ገጾም ይሽፍኑ እንተዳ ተባሂሉ እቲ ናይ እግዚአብሔር ክብሪ እቲ ናይ እግዚአብሔር ዋዒ እቲ ናይ እግዚአብሔር እሳተ መለኮት ዝኾነ መለኮታዊ ኃይሊ እሳቶም ክሪእዎ አይክእሉን እዮም ማለት እዩ ታዲያ ማዓስ የምሪእሞ ምስ በለ እንተዳ ተባሂሉ ስጋ ምስ ለበሰ ስለዚ ልደት በህፅር ዝበለ ናይ ቤተክርስቲያንና ወይ ድማ ብናይ መጽሐፍ ቅዱስና ክብሪ ናይ ልደት ከመይ እንተዳ ተባሂሉ ናፍቲ ምስጢር ቅድሚ ምእታውና ፀኒሕና ክንኣትዎ ስለዝኾንና ማለት እዩ ናይ ነቢያት ፍጻሜ ናይ መላእክት ደስታ ናይ ደቂ ሰባት ከዓ ዓብይ ደስታ ማለት እዩ ስጋና ዝኸበረሉ ስጋና ተደርቢ ዝነበረ እቲ ሰማያዊ ንጉስ ሞጺ ስጋና ዝለበሰ ናይ መላእክት ባህሪ እኮ ይለበሰ ናይ ሰባት ባህሪ ይለበሰ ማለት እዩ ስለዚ ስጋናውን ዝኸበረሉ አዳምን ሔዋንን አምላኽ ንኾኑ እዮም አምላኽነት ተመንዮም እዮም ካብ ተአጸበለስ በሊዖም ናብ ኃጢአት ወዲቖም ሓቀ ስለዚ ንሳ ይምነይዋ ነይሮም አፍታ ዝተመነይዋ ግዜ ዋላ እኳ ተዘይረኸብዋ ድሕሪ ግዜ ረኺቦም እዮም ሞጺ ነታ ስጋ ሳታይ ገይረዋ ማለት እዩ ተአምላኽነት ትምነ ዝነበረት ስጋ ካብ ቅድስት ድንግል ማርያም ካብ ነፍሳ ነፍሲ ካብ ስጋ ወሲዱ ካብ ክልተ ባህር ሓደ ባህሪ ካብ ክልተ አካል ሓደ አካል ኮነ ስለዚ እታ አምላኽነት ትምነ ዝነበረት ስጋ እንታይ ኮነ አምላኽ ኮነት ማለት እዩ እዚ ከዓ ናይ ሰብ ደስታ ይንብሎ ከላይ ደቂ ሰባት ንሕና ድሌትና ረኸብና ንሱ ናይ ባህር አምላኽ ኮይኑ አና ከዓ ናይ ጸጋ አምላኽ ብለና ነቢያት ፍጻሜኦም ረኸቡ ደስታኦም ረኸቡ መላእክት ድማ ዘይርእይዎ ዝነበሩ በዓይኖም ረአይዎ አመስጎኑ ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ወሰላም በምድር ሰምሮቱ ለሰብ ለዘ ሰምሮ ለሰብ እንዳበሉ አመስጎኑ ማለት እዩ ንወዲ ሰብ ዝፈተወ እግዚአብሔር አምላኽ በሰማያት ምስጋና ይሁን ነው በምድሩን ሰላም ይሁን ነው እንዳበሉ አመስጎኑ ስለዚህ ነዚኦም ሁሉም ዘጠቃለሊ ማለት እዩ ነቢያት ናይ ነቢያት ፍጻሜ ናይ መላእክቱን ደስታይ ናይ ደቂ ሰባቱን ደስታይ ማለት እዩ ትምኒትና ስለዘራኸብና እንስሳታቱን ዝተሐጎስሉ መድረኺ ማለት እዩ ዋስተማውቁ ወላሂም ወአድግ ዝበለ ማለት እዩ አድግን ለሕምን መጽዮም ንዕኡ ምስጋናኦም ገጸ በረኸት አበርክቱ ንሳይ አኽእሎቶም ንእግዚአብሔር አገልገሉ ማለት ስለዚህ ወኩሉ ፍጥረት ተፈሳህ በመጻትከ ከም ዘለ ቅዱስ ኤፍሬም ኩሉ ፍጥረት ዝሕጎሰሉ በዓል እዩ ብናይ ቤተክርስቲያን አስተምህሮ ማለት አለይወት ይስማዓና በሐፈሻና ብናይ ልደት ክንከይድ ከለና ሰብአ ሰገል ጭምርም መላእክትን ጓሶትን አመረር ረኺቦም እሞ ታዓይነት ምስጋና ከዓኒ መላእክት አመስግኖም ወደ ይፈልጡ ቅድሚኡ ወደ ሰውና ዘሚሩ ወደ ይፈልጥ ምስጋና እዮም ዘሚሮም እዚ ዝማሬ እዚ ብሊቃውንት አስተምሮ ከመይ ኢሎም ገሊጾም ኣለዉ ሓድሽ ምስጋና እዩ ዝብሉ ሓድሽ ምስጋና ቅድሚ ዓለም ቅድሚኡ ቅድሚ ምፍጣሩን አመስግኖም ዘይፈልጡ ምስጋና እዩ ምስቲ ክንብሎ ፀንሓና ተተሓሓዘ እዩ ምክንያቱ ኣብ ቅድሚኡ ከመስግኑ እንከለዉ ዘይብልዎ ዝነበሩ ንዕኡ ምስ ረአዩ ግን እቲ ደስታ ንሱ ዘመስገንዎ ደስታ እዩ ዝነገር ዘሎ ማለት ስብሐት ለእግዚአብሔር በሰማያት ዝበሎስ ናይ በዓል ምስጋና እዩ ማለት ቅድሚኡ ዘይብልዎ ዝነበሩ ማለት ወይ ምስባህቲሁም ዘትካል ከም ዘሎ ማለት እዩ ወይ ምስባህቲሁም ዘትካል ቅድሚ ዓለም ዘይነበረ ወይ ድማ ንምስጋና ምስተፈጥሩ ዘይመስገንዎ ሓድሽ ምስጋና አመስገኑ ይብል ማለት ምክንያቱ ሪኦሞ ዘይፈልጡ ስለዝረአዩ ቅድሚኡ ዝነበረ ሪኦሞ ዘይፈልጡ ዝነበሩ አምላኽ بعينهم سلا زرعيو أزيم تجرموا እዮም እኮ ንሰማይ ኮዱ ማለት እዩ ኣብ ሰማይ እንተራ ኮዱ
ፈጣናት ስለዝኾኑ መላእክቲ ኣዝዮም ፍጥነቶም ክልካዕ ዘይ ፍጥነት ይደለዎም ማለት እዩ እና ኣብ መሬት ምስ ረኣይዎ ኣብ ሕቑፉ ኣዲኡ ብጨርቂ ተጠብሊሉ ኣብ ሕቑፉ ኣዲኡ ኮይኑ እንስሳታት እውን ከቢቦሞ ጓሶቱን ዘዕጎስሉ መድረክ ረኣዩ ከመይ ኢሉ እዚ ይኾን ኢሎም ኣደነቑ ማለት እዩ ሓድሽ ምስጋና ዝብሎ እዚ ናይ መድናቕ ማለት እዩ ናይ መድናቕ ረምዚ እንደገና ናብ ሰማያት ከዱ ናብ ሰማያት ምስ ከዱ ድማ ኣብ ሕቑፉ ኣብ የማን ኣቦኡ ድማ ረኸቡ ብዘይ ጉድለት ነዚ ከመስጥር ከሎ ቅዱስ ቄርሎስ ታይሎ እንዛሃሎ ውስተ ከርሰ እሙ ለልዩ ይመልእ ሰማየ ወምድረ ኣብ ከርሰ ኣዲኡ ከሎ ሰማይን ምድርን ይመልእ ማለት እዩ ሙሉእ በኩልህ እሱ ሙሉእ ብሁሉ ሙሉእ እዩ ንምባል ኣብ መሬት ዝረኣይዎ ግርማ ሪኦም ኣመስጊኖም ሓድሽ ምስጋና ኣመስጎኑ እሞ ዘይነበረ ቅድሚኡ ዘይመስግኖ ምስጋና ኣመስጎኑ ረኣይዎ ብዓይንቶም እንደገና ድማ ንሰማይ ከዱ ንሰማይ ምስ ከዱ ኣብ ሰማይ ከዓ ሙሉእ ረኸቦ ማለት እዩ እዚ ህፀት ዘይብሉ ማለት እዩ ምስጢረ ስጋዊ ማለት እዩ ሰብኣውነቱ ንኣምላኽነቱ ኣየጉደሎ ኣምላኽነቱ ድማ ንሰብኣውነቱ ኣይዋሓጦ መለኮት ንትስቢት ኣይዋሓጦ ሰብኣውነት ድማ ስጋ ድማ ንመለኮት ኣየቃልሎን ማለት እዩ ኣየጉደሎን ካብ ኣምላኽነቱ ካብ ክብሩ ኣየጉደሎን ነዚኦም ምስ ከዱ ከዓ ምስ ክብሩ ረኸብዎ ማለት እዩ ስለዚ ሓድሽ ምስጋና ኣመስገኑ ረኣይዎ ኣድነቕዎ ተደነቑ ማለት እዩ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ንባዕሉ ነዚ ምስጢር እዚ ብምድናቕ እዮም ሓሊፎሞ ኣይረኸብዎን ምስጢር እውን ኣይረኸብዎን ጨራሽ ብምድናቕ እዮም ሓሊፎሞ ማለት እዩ ኦ ዝመንክር ወፅብ እንዳበል ሓሊፎም ኦ ዝመንክር ወፅብ ኦ ዝመንክር ልደታ ኣምላክ ማርያም ቅድስት ድንግል እዚ ኣደናቕ ዝኾነ ምስጢር እዚ ድንቂ ጥራይ ኢሎም እዮም ሓሊፎም መርመሩ ክበፅሕዎ ኣይከኣሉን ማለት እዩ ሓድነት ናይ ስጋን ናይ መለኮትን ሓድነት መርመሩ ግን ክበፅሕዎ ኣይከኣሉን እንታይ ኢሎም ሓሊፎም ወደ ኣብዚ ድንቂ ኣብ ቅዱስ ቄርሎስ ከምዚ የሚሎም ማለት እዩ ስለ ተዋህዶ ከመስጥሩ ከለዉ ስለ ሓደ ሓፂን ኣምፂኦም ኣብ ሓዊ ኣራሲኖም ክሪኦም ከሎ እታ ሓፂን ሕብራ ቀየረት ጓሃር ኮነት እዚ ሓዊ እዚ ሓፂን ክበሃል ይከኣል ይበሉ ኣይከኣልኒ እንታይ ዳ ተዋህዶ ማለት ምስጢር ማለት እዩ ስለዚ መላእክቲ ኣዝዮም ሓድሽ ምስጋና ዘምፅዎ ንባዕሉ ምስጢር ይኮይንዎ ቅድሚኡ ዘይረኣይዎ ነገር እዮም ሪኦም ማለት እዩ እና እቲ ናይ ምስጢር መሕደር ዝኾነት ከዓ መን እያ እንተደኣ ተባሂሉ ማሂደረ ምስጢር መፅሓፈ ምስጢር ዝተባሃለት ከዓ ቅድስቲ ድንግል ማርያም ማለት እዩ ቅድስቲ ድንግል ማርያም ካብቲ ንሳቶም ዘይፈልጥዎ ካብቲ ንሳቶም ዘይረኣይዎ ምስጢር ዝኾነ ዓብይ ምስጢር ወፀ ማለት ሰማይ ንባዕላ እንታይ ይብል ቅዱስ ያሬድ እንታይ ይብል ዮም ቤተልሔም ዮም ኮነት ሰማይ ይብል ህየንተ ከዋክብት ይዜምሩ መላእክት በውስጤታ ወህየንተ ፀሐይ ሰረቀ ፀሐይ ጽድቅ በውስጤታ ሎሚ ቤተልሔም ይብል ስለ ልደት ክነግር እንከሎ ሰማይ ኮነት ንሰማይ ከዋክብቲ ከም ዘንጸባርቁዋ ከክንዶ ከዋክብቲ መላእክቲ መፅኦም ሓድሽ ምስጋና መስገኑላ መላእክቲ ብከዋክብቲ ወይ ድማ ምስጋና ናይ መላእክቲ ኣገልግሎት ናይ ከዋክብቲ ተሸፊንልና ኣሎ ማለት እዩ ከክንዲ ፀሐይ ድማ ካብ ምስራቅ ወይ ድማ ካብ ፀሐይ ትወፀሉ ቦታ ፀሐይ እዚ ናይ መዓልቲ ብርሃን ዘውህብ ፀሐይ ከም ዝርከብ ድማ ህየንተ ፀሐይ ሰረቀ ፀሐይ ጽድቅ ሓንሳብ ምስ በረኸ ዘይዓርብ እውነተኛ ሓቀኛ ፀሐይ ድማ በረቐ ብምባል እዮም ዘደንቅዎ ማለት መላእክት ስለ ሓድሽ ምስጋና ዝተባሃለ እዚ ዘደንቅዎ ማለት ቃል ህይወት ይስማዕና በጣም ደስ ዘብል በተለይ ኣብ ናይ ሰብኣ ሰገላ ማጻጽኦም ካብ ርሑቕ ምስራቅ መጽኦም ክብል ከሎ ብምሎም ሊቃውንቱን ስለ ልደት ክዛረቡ ከለው ጭምርም መሬትን ተባሪኻያ ተብሰንካ ኣቦና ኣዳም ተረጊማ ዝነበረት መሬት ብናይ ልደት ጎይታውን ብናይ ስቕለት ጎይታውን ተሓፂበያ ናይ ብምንናፍ ፍሳ ኮይና ሃልናያ እምበኣር ዝልደት እዚ ዝመስል ተኮይኑ ብመጽሓፍ ቅዱስ ኣስተምህሮ ነቢያት ዝተነበይዎ ትንቢቶም ወይ ከዓ ዝደኸምዎ ድኻም ዝጾምዎ ጾም ጎይታ እንተመጽሎም ንሕና ከዓ ንጎይታ ዝተወለደልና ማለት ብዓይንና ንዝረኣናዮ ብናይ ዓይንተ ሃዋርያት ገርና ዝረኣናዮ ብናይ ሃዋርያት እዝኒ ገርና ዝሰማዕናዮ ከመይ ገርና ንኸነውዕሎ ዘለና ልደት ብኸመይ ይኽባዕ ዘለዎ ልደት ጎይታ ሓፈሻዊ ኣበዓላ ናይ ልደት ናይ ስጦታ መዓልቲ ይብሉ ሊቃውንት ማለት ናይ ውህብቶ ናይ ህያብ ናይ ኣበርክቶ መዓልቲ ህያብ ተበርክቶሎም ተፍቅሮ ሓውኻ ተፍቅሮ ሓፍትኻ ንስድራኻ ተበርክቶሎም ህያብ ኣሎ ማለት እዩ ቅድሚኡ ግን ኣብ ልደት ዝተከናወኑ ምስጢራት ኣለዉ እቲ ምስጢር ከይተረድአና ፍጻሜ ክንፍጽም ኣይንኽእልን ኢና መልካም
مجمري حدثة قدم أفتصاصما أبلدت زتخناونو نجارات كرد أخلالو كأوتو مركوسيو لك أبلدت زتخناونوس كمزيو بمبال نافذ أميز مالتي سلسل أبلدت زتخناونو بزح مستيري هذا يسوع كريستوس زتولدو لنا قدمنا يسوع كريستوس نعدم تمنيت نبرة أملاكنا نمركاب تاسجع أملاكنا تركبت كم زولنا يوم كدوس كارلوس هون أنا تاوس بقرقل يصلنا له تولد بأمثالك كميلادك بأمثاليه بمسلون خولدك بمثل خا تولد بمسلون خولدك بمثل خا تولد إلو مالتي الذي مثل ناي እግዚአብሔር ምስል ዝራአና ይሁን ብናትና ምስሊ እግዚአብሔር እንታይ መስልና አብነ ስዕል ስላሴ ስዕል ናይ እግዚአብሔር ስዕል ናይ ኢየሱስ ክርስቶስ በቅዱሳን ተሳለ ስዕል ለና ሐቀ ምስል ናይ ስላሴ ምስል ናይ እግዚአብሔር ዝራአና ብርግጽ ብናትና ምስሊ ይኽንብል እንከለና ከመይገርና አይና አረጋግጽና አንተ ተባይል በምስልና ኮይን ተወሊድና በምስልና ኮይን ተወሊድና ማለት ስለዚህ ወድሰብ አምሳል ናይ ስላሴ ወድሰብ ባሉና ወሪ ዘፍጥረሱ ነገርና አለው ንግበር ሰባ በአራያኖ አምሳሌ ናይዚ ፍጻሜ ግን በምስልና ወለድ ኮለይ ናቱ ምስልና አናሂብና ናካ ምስልና ነው ማለት ስጋና ማለት ስጋና ክለብስ ኮሎ ናትና ምስሊ ከምዛ ሐዘ እዚ ክርደና አለው ወድሰብ ኩሉ ኹብርዩ ክብርና ናትና ንክገልጽ ናትና ስጋ ከምዝ ለበሰ ክርደና አለው ማለት ካኡ በመቀጻል ኢየሱስ ክርስቶስ ምስጢራት ናይ ልደት ክንዛረም ተራኺና ኢየሱስ ክርስቶስ ዝተወልደሉ ቦታ አለ ኢየሱስ ክርስቶስ ዝተወልደሉ ቦታ አለ አብ መብልዕ ማል ተወልደ ይብል ሰከበ ወስተጎል ይብል ማለት በጎል ሰከበ በአጥርቅ ተጠብለለ ቤዛ ኩሉ ዓለም يوم ተወልደ ይብል ቅዱስ ያሬድ እና አብ ጎል ተባይል ዘሎ መብልዕ ማለት ስለዚህ አብ መብልዕ ማለት ዝመረጸሉ መገድን ባዕሉን መጽሐፍ ቅዱሳዊ መጽሐፍ ቅዱሳዊ ማለት ትንቢት አለው ትንቢት ተነግሩልኝ አብ ትንቢት ኢሳይያስ ምዕራፍ 1 ፍቅድ 3 ዘሎ ኃይለ ቃል ከምዚ ይብል ምስተወልደ እንስሳታት ከማምቆም ሆኖ ይሉ ላይም አይመረ ዘአጥረዮ ይብል ወአድግኒ ቤተ እግዚኡ ወአድግኒ ምቅማሁ ወቤተ እግዚኡ እስራኤልሰ እያይሞሩኒ ወይጠየቁኒ ይብል ማለት እንስሳ ላህምን አድግን ጎይቶኦም ፈለጡ ድማ ንዑኦ ዝኸውን ንጎይታ ዝኸውን ገጸ በረከት ሒዞም ቆረቡ ገጸ በረከቶም ከም ተቀዲምና ዝበልነ እንታይ ኡፊሎም ዘማሞቅዎን እግዚአብሔር ማለት ናቶም አገልግሎት ስለዝኾነ እስራኤል ሰይድ ዘበአርአየ ገበርኩሞ ዘበአምሳሌ ፈጠርኩዎም እያይሞሩኒ ወይጠየቁኒ እቶም ብምስለይ ዝፈጠርኩዎም እቶም ብናተይ ምስል ዝሃብኩዎ እስራኤል ግን አይፈለጥንን ይብል ማለት ስለዚህ እዚ ትንቢት እዚ ኢሳይያስ ቅድም ሙውላዱ ኢየሱስ ክርስቶስ ቅድም ሙውላዱ ቅድም ክንደ ዓመታት ዝነበረ ነብይ ማዓስዮም እንስሳታት ላህምን አድግን ማዓስዮም ናይ ጎይቶኦም ቦታ ፈሊጦም ማዓስዮም ካብ ደቅ ሰባት ሄሾም ካብ ደቅ ሰባት ንላዕሊ አገልግሎት አቅሪቦ ክባል እንተዳ ኮይኑ እንስሳታት አድግን ላህምን ዝርከብሉ ቦታ በይ አብ መብልዕ ማሊ ስለዚህ ተወልደ ጎይታ ማለት አው ሁለድ ዝኻለ እዚ ማለት ካልአይ ብዙሕ ምስጢር ይዘለዎ አብ መብልዕ ማል ዝርከብ እንታይ መግቢ እንስሳታት ዝኸውን መግቢ አብ መብልዕ ማል ከም ዝርከብ ንሱ ድማ አነ ውእቱ ህብስተ ሕይወት አነ ናይ በሐቅ መግቢ ንኽብል አብ መብልዕ ማል ተወልደ እቲ ዘዓበየን አገዳስ ምስጢር ግን እንታይ መስረክም መብልዕ ማል كم نفلطه مالتي كلاتنا فلاي دق حرستت مالتي كم نفلطه مبلع مال ازي يشتالو انسساتات او يبلعو شنتم نباو يمزلقو ازي يشتالو ازي فنفوني دق سبات بسنكي تئزاز እግዚአብሔር زي محلاونا بعلنا بسنك زمصانايو حاتياتن تابس زبال ወይ ድማ ሞት ዝባሃል ሕማም معرفون شتيتنا نبرنا نقول معرفون دو معرف كنت مبلع إيمان ذا أكل شتا شتيتنا خمسة نبرنا نقول أو تولده نزي زمان داويتون تايلله سأنزل كبروته إياه إمر وكونه كما إنسان
كم إنسان ስለዚህ كم إنسان بالكله ባህሪያት እንስሳው ባህሪያት ባዕሉ እንስሳው ባህሪያት ባዕሉ አደገ ማለት ባዕሉ ናይ ገዛ ርስ ጎበሮ ስለዚህ እንስሳታት ታየም አው ይበሉ አመብልዕ ማል በሉ አመብልዕ ማል ድማ ይሰቲ ፍላይ አገልጋሊ እመጽ ተዘይጸሪጉሎም አዚ ሸት ትወታ ማለት ሽታ አለዎ ርሳዓት አለዎ ፍላይ በዘመነ ክረምትን ተራ ኮይኑ ዝናማው ይሃርሞ አዚ ሽታ አለዎ ስለዚህ ኢየሱስ አው ወለድ ኮሎ ካብት ናይ ኮንቁ ዘአክል ጨና ክንድ ናይ መብልዕ ማል ዘአክል ጨና ዝነበረ ኃጢያት ዝነበረና ሞት ካውን ኾጻና ማለት ካውን ኾጻና አው ተወልደ መጀመሪያ ማለት كمون ንጉሰ ነገስት እዩ ምክንያቱ ሰብአ ሰገል ሰብ ጥበብ ማለት ነው ሰብአ ሰገል ማለት ሰብ ጥበብ እንታይ እንዳበልዮም እንዳሐተቱ መጥዮም እንዳሐተቱ መጥዮም እንተዳይልና አይቲ ያለው ንጉሰ አይሁድ ዘተወልደ ንጉስ የሚለው ብርግስ ንጉሰ ነገስት እዩ ናይ ሰማይ ናይ ምድር ንጉስ ይሎም ተወልደ ማለት ስለዚህ ንጉስ ኩንስ ግን ሓደ ንጉስ እስኪ ወላ አብረሰም ተሐስቦ ከለው ማለት ሓደ ንጉስ ክመጽ ኢሎም ማንት እንተራ ተባሂሉ ወይ ድማ ንጉስ መጽ ኢሎም እንተራ ተባሂሉ አብረሰም ተቆርጾ ኸመ አልባሳት ናይ ንግስነት ልብስ ለቢሱ ናይ ንግስነት ወንበር ኮፊሉ አብይ ወንበር ማለት ሙአፍት ዝግዚ እሱ ዝነበረ ናይ ፈርዖናውያን ናይ ሄሮሳውያን ናይ ቄሳር ናይ አውግስጦስ ቄሳር ዝብሎ ልብሲ ካብኦም ዘአክል ካብኦም ዝበለጸ ልብሲ ለቢሱ ክጸንሑ ጽበየ ሁሉ ሰብ ማለት ንሱ ግን ለቢሱ ጸንሑ በአጥርቅ ተጠብለለ ከም ዘለ ቅዱስ ያሬድ በጨርቂ ኖርማል ጨርቅ ማለት ጨርቅ በጨርቁን ትርጓሜ ወንጌልና አብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ዘሎ ማለት ሳይለ ቃል ስኮ ነገርና እንከሎ ጨርቅ በጨርቅ ገራ ድማ ሸፈነቶ በጨርቅ ድማ አልበሰቶ ክብልን ከሎ እንታይ ልናሎ እንተ ሰዓነት ከማን ይልሉ እንተ ሰዓነት ሕጂ ጨርቅ ተባይል ዘሎ ማንንም ሰብ ማለት ብዙሕ ክስን ክእሊ ዝጸበቀ ልብሲ ዝሓሸ ልብሲ ክለብስ ይኽእል ይደሊ ነገር ግን ተዘይረኸበ ግን በቃ ታስጎት ሽፈኖ ጨርቅ ግን አይሰን ታይነ ጨርቅ ፈላለ ይኽእል ስለዚህ ቅድስት ድንግል ማርያም ዘልወሰተ ግን ነዝ ጨርቅ እዚ ለምን ታዚ እንተራ ተባይሉ አብ ካልአይ ቆሮንጦስ ምዕራፍ 8 ፍቅዲ 9 ነጊርና አለ ማለት ናአኻ በዓል ጸጋ ናአኻ ሀብታም ንክገብረካ ንሱ ድኻ መሰለ ነትናትና ድኽነት ብናቱ ድኽነት ሸፈኑ ማለት ነትናትና ሀብቲ ብናቱ ድኽነት ሰሓበ ዝነበረና ሀብቲ ንክምልስ እሱ ድኻ መሰለ ማለት ስለዚህ ነዚ ካልአይ ትርጉሙ ድማ ቅድስት ድንግል ማርያም ነቢይት ናይ መጻእውን ትፈልጥ ያ ማለት አደ ጎይታ ያ አደ ሁሉ ዝፈልጥ ያ ስለዚህ ናአሳና ነገር ስለዚህ የለ ድሕሪ ዘመን ኒቆዲሞስን ዮሴፍን ማለት በጨርቅ ገረም ኩጎንዝኻ ያም ንክትብል ጨርቂ አልበሰት ማለት ጨርቅ ገረም ኩጎንዝኻ ንባዕሉ አሰረቶ መንኮያቱ ይኽብል ከሎ አባይቶ አሰረቶ ክብልን ከሎ 500 ኹም ገረም ዝሰር ማለት ንኽነገር ነዚ ማለት እና ጨርቅ አልበሰቶ ዝተባለ ኢየሱስ ክርስቶስ بجزاء خبره بجزاء نقصنته وكون أريا جبر يكون إنزل وكان أريا جبر كم نقص زي كونه ماتي ترى على خجبري ماتي نسون خجلجل زي كونه ماتي نسون خجلجلي ماتي مالتي أو أنجلنا ونجرنا زلنا مالتي يمساكو كم يكلا أكوني نخلى أكوني زي كون كز مساكو أنا نخلى أخي ماتي كم زبالنا نسون نزي نخاري شركي لبس مالتي ናይ ሰባ ሰገል ድማ ዘደንቕ ጥበቢ ሰስተገጽ አበረኸ ዘመን መጽዮ ወርቂ ዕጣን ከርቤ ማለት ስለዚህ ወርቅ ሆምጾ ሁሉ ንክስነት እዩ ካልአይ ድማ ወርቂ ጹሪ እዩ ነው ስለዚህ ናይ ኢየሱስ ክርስቶስ ድማ ናይ ባህሪኡ ጽሬት ከም ዘለዎ ማለት ናይ ባህሪኡ ጽሬት ከም ዘለዎ ንኽነግር ንኽሰብኩ ወርቂ አቅርቡሉ ዕጣኑ ንኽህነቲ ማለት ከርቤውን ኮሙ فحن زبالة نجر كم أمير خمسة حيل خمسة اللو نسون نهزبن نأهزابن نخط أمر مالتي نسبن نملائكتن نخط أمر مالتي نزي مالتي هم زجرا ما قربون زجر من مستير وايد ما زجر من تارك نابزين تاعله مثلا كم سبعة سجل زوم تقول جت أول خمس كم يمثل
عبي مستيري زلو مجمريا كاب أجاست عالم سلاسي استقبلوا ملائكة متقبلهم نسترست نجى ورك كربي أتا نميكائيل جبريل رفاعيل شبون مالك سلاسي بيبومو بدهريو ملائكة دما أدم سواء أتي أبك على سواء أتي خاوم سواء هيوان دعما مجمرة خاب جنة تبارير كنا دعنا حاجة خاب زيادة تبارنيل تاجروان ياري مالتي بيروان ياري ملائكة موتيهم نأدم زهبوا نهيوان قط أبرخت جرون هم السام مالتي نزيو أب بحالنا أول سبعين كيسو زدلي أنا جرا قريب زمن لسام مالتي نبيتها زمن لسام لذي ملائكتنا أدم صحبو أدم دمان هيوان هيوا مالتي هيوان دما حيزات تصني حنا من هوتو نسيت كابزر نابزر خولدنا ولد اندا تسغاغر مصيو نزوم سب طبب تبايله مستصو سب اسغل تبايله مستصو سلسته نعوم ابحغو ميدريس او يبصح مالتي جردشت تبال ابحغو بزي ነገር እዚ ናይ ፍልስፍና መጽሐፉ አብ عين ماي ويدما افل فال ماي كوينو كمرمر انكلو خنبب انكلو اب سليدا خوب اب وشط خوب اب سليدا خوب ودات حقيفه قدست ድንግል ማርያም ተራያት ማለት ስለዚህ እንታይሉ ንሱ ተማራማረ ስለዚህ ነበረ እዚ ታሪክ እዚ ትክክለኛ ቆንዕ ኾውን ይኽእል ግዴታ ቆንዕ ኾውን ይኽእል አቢ ምስጢር ኾውን ይኽእል ኢሉ اب سليدا خوب ዝረአያ ምስሊ አብናት ሰሌዳ ይስኢልዎ ማለት ስለዚህ ንደቆም ዝገርም መሐላልፍ ብሎ ከምዚ ዝመስል ኮኾብ مسوات مستملكوتكم ناي مدر ناي سماي نغوس كولدي مو ابيتليم كولدي زبلتن بيت سلازلا او خويتكم غص برخه تقربون يلو مالت لازم نزيم غص برخه بطعم دس زبل اقربهم مالت اوي اب بيت بست ምናልባት ቤተልሔም ቤት ብስት እንዲው አማናው መብለዕ ምስተወልደ ክርስቶስ ኢየሱስ እዚህ ምስጢራት እዚ ክፍጸም ከሎ ሰይጣን ተቆጣ ይብል ሀገይ በተለይ አብ ተአምረ ኢየሱስ ከም ዝነግረና ሲሉ عند دمنا وي برهان كقرب ديك الشيطان برهان تتخلموني نتوم ناتو دق مزامرت وي كانتهم رخصات منافست كما عينت شو ولا شو يدوم شيطان كخميلو تقطع ندو بقدسات مصحف تخታይ يمسل شيطان الشيطان زحرقو ነገር ናይ መን እንተዳ ተባሂሉ ርቁሲ መስልዎ ነይሩ ኢየሱስ ክርስቶስን ክሳብ ስቅለት እንዲያም ከም ተራሰብ ይዝር ነይሩ ማለት بتز فتنا زنبرة فتنا نحو خشنو فقال لكن أزي زحرق نير مالتي بمسورة جن نقدس تريم مريم ما يفتواني مسحف قدس نقرنا مالتي تخكل ثلاث سنوات مالتي مخنياتو مجمريا كاب كبرو مسورة ده تكبار أي قدفن مورات مالتي نسو ودكات يسرح مش ودقة نعدم نيوان دما بهوان أما هاي نتجرخان عدم ودقة مالتي سلزي بقول نستيت جيرو زلوا موديل بدون تاي ودكتي بقول نستيت جيرو سعرت جد خقات ما حسيب ويفلتني بهوان جيرو زلوا موديل ودكتي بهوان جيرو ندك سبات نيمودا بهوان بخاليتي هوان بداق ماويت هوان جيرو جد نسر سعر جد حسيب ويفلتني نزيكو نقدس ترينجل مريم نبعلو كسب ما يزال فاز بهال مرزي أو أيود حد يريست يعني بريب أب بيت يوسف كوينا سنست كوينا مسترخبت أيود جن حميوا هنياتو ناتهم حقن يرومي بزي سبعي نساب مرأوت خمسة كونت فلتيو بزي سبعي تصني ساسترخبت بزي سبعي زولدت كا بزوم تيات قطع مالتي سلازم بزخ نجارات زي مسحميوا كم يجرو زي كخون يوسف نبعلون عزوي فرحي يزبي ملأخ مصيو او يوسف يتفرح نوسيتا لفرتك ماريام يوسف نتا حصيتك زغنت قدست ድንግል ማርያም نعا نموسات نبيتك يهون نعا نمخبار يتفرح اسم زيت ولد منها منفس قدس وتو نس اتخاب ازولد كاب منفس قدس بر كاب زر سبع يكونن زبل زبرات مصحابو صلاصنيات ግን ካብዚ ጀሚሮ ትምርባሽ ማለት ከፍት ዝገር መንሲ أبزناي قويتها مولاد بحفشة بقدسات مصحفت እንዳተመልከትኩ ነራሲ قويتها ምናልባት 4 እንስሳት ተባሂሎም ጸወርትናይ قويتها ወይካ ጸወርቲ አጋስተ ስላሴ ንብሎም ነገር አለው ሕጂ
ምናልባት ትምሽዋድ ወይ ነቶም ርኹሳት መናፍስት መቸም ኩሉ ይፈልጡ ርኹሳት መናፍስቱም አለው ጭምራብ ዞም ወዲቆም ጥራይ ዘይኮንስ ኣብ ሰማይ ዘለዎም ጭምር ኩሉ ይፈልጡን እዮም ቅዱሳት መጽሐፍት ከም ዝነግሩና ጭምርም ጡጦስ መስኣተውን ኣብ ገነቱን ከም ዝተዛረበው ይዝነግረና ሰይጣን ካፍቲ ዝገበሩ ሓደ ካፍቲ ዘስሐቀኒ ነገር እንታይ ይኖር እንተኮይኑ ኣርባዕተ ነገር ይተጠቂሙ ሓደ በአርባዕተ ማለት ብናቱ ደቅ መዛሙርት ሓደ ካብቶም ዓበይቲ ተባሂል ነገር ለገወን ጭፍራ በአርባዕተ ተሰኪሙ ካብ ምዕራብ ናብ ምብራቅ በሓደ ደቃይቅ ወይ ከኣኒ ብፍጥነት ከም ንፋስ ከም ዝበፅሐ ኣብ ብርሃን ኣብቲ ተተኺልዎ ዝነበረ ብርሃን ከኣኒ ምቕራብ ምሳኣና ከኣኒ ፀሓይ ወፅያ ከም ዘላ እናበለ ቅዱሳት መጽሓፍቲ ክዛረብ ተመልኪተየ ነረ እና ናይ ልደት ጎይታ ማዕረኽ እንደዚ ንሰይጣን ዘሸገረ እንተነሩ ስዕረቱ ዘቋዓሉ ሰይጣን ኣብ ልደት ኣይኮን بحلو بلدتي ميتو بحلو بلدتي ميتو كم يمثلك سيطان زموتلو برقص بمسكال عبالة عرب بمسكال ركب اسخم تزبلنا ركب سبي ترى سبي لحسيبو ناي سيطان زنبل اسرح زز متات نفس نفس من ربع مغنياتو ناتو سفرا لو نتا ناتو سفرا زنبرت اغاست زبالو نجد ملاك مالتي سوز مرحم زنبره نعان متكاي ادم تفطير ايكون ስለዚህ نعا نتاوتا نسا نسوس لسانا احنا عن خين رخبان نفسي مدرب عينيرو ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ድማ ሩብስ መሲል ወይ መጽና መስቀል ማለት እግዚአብሔር ግን ኢየሱስ ክርስቶስ ግን በመለኮታው ኃይሉ በርባዕተ ማዕዝን ገሩ አብ መስቀል ቀቲሉውን ሰይጣን ዋላ እንኳን ተበልና በሁሉን ዝመተሉ ግን መጀመሪያ አብልደቲ بحلون زمتلو مالتي مغنياتو نقدس ድንግል ማርያም بمرزا استي قراري صقت لحسب ايكونلون مالتي ايكونلون ኢየሱስ ክርስቶስ مستولدن بعلون محدر خم زي انغبره ወንጌልኮ ነጋሽ ዝኸውን محدر አይነበረን እሞ አብ መብልዕ ማል ተወልደ ይዝብል ማለት እዩ ስለዚህ ዝገርም ነገር እግዚአብሔር ገዛም ጻው ቤተልሔም እኮ ሰብ ዝነብሩ ላዝነበረት ቦታ ስለዚህ ግን አው ዝነበሩ ከባብ ግን ጎዞም ከም ዛዕጸው ይዝነግር ማለት እንግዲህ ትምስጢሩ ቦታ ይነበረንሞ ነሐደሪ ናጋይስ ዝኸውን ነሐደሪ ይነበረንሞ ስለዚህ ጸላስናት ካብዚውን ይዋጋ ነሪ ሁሉን ግን ኣብዚ ሞይት ማለት ተቀባልነት ከም ዘይትረክብ ቅድስት ድንግል ማርያም ነሐደሪ ናጋይስ ዝኸውን ምክንያቱ ቁጥጸር ኢላ ያኮይዳ አውግስጦስ ቄሳ ከቆጽር ህዝብ ዝቆጽረሉ ጊዜ ስለዝነበረ ተቆጽረ ንሱ ካለ ምስጢር አለዎ አውግስጦስ ቄሳር ንህዝቡ ምድራው ቆጽረን ኮለን አና ግን ኢየሱስ ክርስቶስ ቆጽር ዘይኮነ ኸይዱ ናአና ሰማያዊ ቆጽር ኣብ ሰማያዊ ቆጽር ንخمዝግበና ኸይዱ ማለት ብዘገርም ኣብ ፊልጵስዩስ ምዕራፍ 4:3 አለና ማለት ኣብ መጽሐፈ ህይወት ዝተመዝገቡ ሰባት ከም ዘለዎ ዝብል ማለት መጽሐፈ ህይወት ዝተመዝገቡ ሰባት ሐዋርያ ጳውሎስ ብገሩ ክነግር ከሎ ፍላይተን ዝሕግዞ ዝነበረ አንስቲ አገልግሎት ክነግር ከሎ ማለት እና ጸላሰናያት ካው ጀሚሩ ይካራከር ከም ዝነበረ محدر 5 ዓም ጀሚሩ ነገር ግን እግዚአብሔር አምላክ محدر ሲኢኔ እሞ ኣብዚያ ይወለድን የኸይበለ ንሱ ዝመጸነ ተሕትና ስለዝሆነ ኣብ ተሕት ዝበለ ቦታ ከም ዘበል ማለት ጸላሰናያት ኣዚ ተረበሸ ተሸበረ ሄሮድስ ንባዕሉ አቤሎ ኪድሞ ንምንታይ ናይ አይሁድ ንጉስ ተወልዱ ትብሉ ኪድሞ ረእይዎ ተራርገብኩሞ ሙጻነው ክሰግደል ይበለ ክሰግደል ይኮነ ጸላሰናያት ኣብ ሄሮድስ ሓዲሩን ምስራሕ ጀመረ አይቋርጽኒ حساب እለተ መስቀል አይቋርጽኒ ሕጅውን ኣብ ጸላት ሰባት ኣብ ካል ሰባት ኣብ መህማይ ሰባት ኣብ መቅታል ሓዲሩን ሰራሕሎ ማለት حساب ሕጅ ማለት ኣብዛ ክሰግደል ይትብልሲ ንኽልተ ዓመት ዳኣክል እንዲም ድኺሞም ሰብኣ ሰገል عباي تسفيه خويناتهم بتلي ليكاونت نزاق زي خغلصو خلو هيرودس እኮ በቶም ኮል ክሰግዶል እንተበለ ለካዝ መጻራያ ብላሽ አይኮነን ትንጉስ ዝተባሃለስ ድኻምናስ ኮንቲ ይኮነን ኢሎም ናይ መንፈስ ቅዱስ ከምዚ ኣብ ወንጌል ዮሐንስ ተሊቃ ካህን ክዛረብ ከሎ ካብ ኩሉ ሞት ሓደ ይምቱ ኢሉ በመንፈስ ቅዱስ ከይተረዶስ ተዛረበ ከይተረዶቶ ጭምርም ኮይና በخፋ ዝተዛረባ ኣብ ልደት ጎይታ ምናልባት ሰይጣን በተአምራት ክግለጽ ኩሉ ብዙሕ ተቆጥዩ ብዙሕ ይአገርግሩ ካብተ ዝአገርግሩ ሓደውን ናይ መልአተ ጸጋዩ ወይ ከዓ ናይ መልእት ድንግል ማርያም ኣብ ናይ ድንግል ማርያም ዘሎ መልአት ሲ ካብተን ዓበይቲ ዋናታት ዋላሲ ሰለስተ ኣለዋ ንሳ ፍጽምት መልእት ጸጋይ በቅድስና ማለት እግዚአብሔር አምላክ መልእት ገሪዩ አዘጋጂዋን ነዲዩ እሳ መልእት ያ በቅድስና ንሱ ከዓ ርኹስ እዩ
ንሳ ፍጽምቲ ትሕትያ ንሳ ፍጽምቲ ትዕቢተኛ ዘገርም ነገር እዩ በዚ ጸላው ንዕስለት ይመስለታ እዚ ስለ ዝኾነ ኸኣነ ኣብ ራእይ ዮሐንስ ከኣነ ተቆጣዕ ኢሉ ሓገ ተቆጣዕተ ንዓ ወተለዋለይ ትብእሲ ናብ በረኻ ግብጽ ምስ ወጸት ተቆጥዑ ተኸተላ እንዳበለ ይነግረና የብራይ ዮሐንስ ዘርአ ጭምር ይብል ምናልባት እኳ ርእስትና ብዛዕባ ልደት ስለ ዝኾነ ናብ ናይ ካልእ ዳኺን ኸይድ እምበር ነቶም ንዘርአ ንዝትኽተልውን በቃ ኣብ ሑፃ ጠጠው ኢሉ ንኽሕጦም ይብል እሞ ጽቡቕ ልደት ናይ ጎይታ ብቅዱሳት መጽሓፍቲ ወይ ከዓ ምስጢራት ናይ ጎይታ ብቅዱሳት መጽሓፍቲ ነዚ ዝመስል እንተኾይኑ ከም ንሕና ናይ ጎይታ ልደትና ብኸመይ ኢና ኸነኽብሮ ዘለና ንሕና ኸነኽብሮ ዝግበአና ናይ ልደት ጎይታ ናይ ጎይታና ልደት ከነኽብሮ ዝግበአና ንሕና ናብ ቤተ ክርስቲያን ብምኻድ እዩ ቁፅሪ ሓደ ከመይ እንተ ደኣ ተባሂሉ መላእኽት ናብ ቤተልሔም እዮም ጎዮም ጓሶት ናብ ቤተልሔም እዮም ጎዮም እንስሳታት እውን ናብ ቤተልሔም እዮም ጎዮም ማለት እዩ ስለዚ ንሕና ከዓ መጀመርያ ክንጎይ ዝግበአና ናብ ቤተልሔም ናብ ቤተ ክርስቲያን ማለት ልደት ጎይታ ልደት ተባሂሉ بخال أب كلاب نايت كلاب ديو كال ديز خير سبالة ولا نلدت قويتها إلون جنزب زعك بسبالة نعم مالتي نيجي فراسات نخالد مالتي قد زين أبي تكرسيان أستمر يكونه نعم قد أبرخت حزم كم زموت السبت باب أقدم ناس نجرنيها تاريخ مالتي ناتنا قد أبرختنا مسكاني مالتي نبزي زت صحنا لنا قد أبرختنا مسكانا حزنا طوافنا حزنا شمعنا حزنا الباساتنا يبي تكرسيان تراخي لنا حزنا مصحفتنا حزنا نحن نلبسون على لبس لبسنا تراه لنا تزيها لنا قطع زلاتنا لبسي أصعدنا حتيبنا أنتينا نبيت كريستيان بموجعنا خنا خبرز جبنا مالتي هم تعرفوا يزولنا يا خا ناي هي معلتي ناي جفت معلتي مالتي ناي وهبتو أيوة مالتي سبت باب وهبتهم كم ذهبوا ملائكة مسجانا وهبتهم ذهبوا سب وهبتهم ذهب مالتي بتلاقي كل سيارة نازي قلت يسبوا جرو يوم أحد مريء تكون سب وملائكة كما يسبوا ولا يجابير بق على آمين لومد ما بله سبن ملائكة حدا جزءات كونوا نمنتاي نجابير أملاك نخوم مسجون لده جابير أملاك مسجون اللي نايس كورسوس لدت كنا خبرك لنا كنا جزء رأسنا لدت إنا نخبر زلنا وناتني أنا أنتوي نسو بمثل نقولدنا بمثلنا تولدنا لذي نايجز رأسنا ولدت ناتنا خبرات ناتنا لدت إنا نخبر زلنا إحنا نستولدنا على تسلز هنا مالتي خمس حجين إحنا نخبره عمتات قصيرنا نايلو لوم على تلدت إلنا سبعة كبنا زبل عجرنا ستة جرنا حساب أبحث يحزود درجة زي كونه كون زلوا لوم استولدنا له نحن ونبلدت سلزخونه لدتنا دما بيت كريستيان بمقسقاسنا خنا بولا زلنا مالتي ناي قدس ድንግል ማርያም አርአያውን ንሱ ስለዝኾነ ማለት ባር ስድራ እግዚአብሔር በመልእና ሽማግለታት ማለምቶም ፍላስፋታት ሰባ ሰገል ድብል ሓደ ጥንቆላ ዝብል ሽሙን ዘተሓሓዘ እንዲዩ ሽማግለታት ጭምር መላእኽቲ ጓሶት حبيرهم قبلدت قويتا خابزهم مرور ريوان ولد يدبل يارداوي ريوان ولد واقوت هو ملأكت دبل انت خوينو حبيرنا المزماري توانا علامة قويتا خولد كله قويتا أبيت لهم مش ولدي برهنا إذا عالم زي أكمل بريم جزء المتى زنبر عالم سبي وزنبر عالم ندو تسفاسي إنه ملو زنبر عالم سرق أمو كات سرق خوين زي تقاصر له زنبر عالم كل حاط كبر أملاك كأنس أنا تبهيلو زتنا قررت العالم ኢየሱስ ክርስቶስ ምስ ወለደ ግን ብርሃን ይበርዩ ባር ስድራና በመለና ንሕና ክንበርህ እንተኾይና ኩሉ ነገር ምስ መላእኽትን ምስ ቅዱሳን አቦታትን ጭምር ምስቶም ዘይፈልጡ ጓሰት የዋሃንን በተለይ ሓደ ሊቀ እንተኸብል ተዛሪቡ ነቶም ፍላስፋትን ጥበበኛታትን ተሰዊርካ ነቶም ህያዋን ጓሶት ወይ ካነ ነቶም ዘይፈልጡ አመሮር ዝነብሩ ስለስተገልጸልካ ዝተገለጽካ ምስጋና ንዓኻ ይኹን ይብል እምበር ነቶም ህያዋንን ነቶም ትሑታንን ጭምርም እግዚአብሔር አምላኽ ነቶም አቤቱ ዝነብሩ ለደቱ ኸበራየ ንሕናኻ ወይ ከዓ ጎይታ ልብና አባና ኸመይ ዘይውለድ هو ንሱ እዚ ተቀንዲ ኩለድ ዘሎ እዚ ተማሊ ኣብ መብልዕ ማል ተወሊዱ ኢልና ንኽብሮ ጎይታ ሎሚ ኣብ ልብና ንኽውለድ መጀመርያ ጎይታ ኣብ ልብና ንኽውለድ
ልባም ዳዊቱን ስለ ልብ ይጽልይ ፍጥር ሊተ እግዚኦ ልበ ንጹሃ ይብል ንጹህ ልብ ፍጠረለይ ይብልሞ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 አንቀጽ 50 ካንታ ይሉ ንጹሃነ ልብ ቡፃን ምንቱ ንጹሃነ ልብ እስመ ምንቱ ይርአዩ ለእግዚአብሔር እቶም ልቦም ዘንጹ ልቦም ማህደር እግዚአብሔር ዝገበሩ ልቦም መውለድ እግዚአብሔር መብልዕ ማል ናይቲ ማል መብልዕ ማል ዝገበሩ ልቦም እግዚአብሔር ክሪዎም ይሙ ቡፃኔም ይብል ማለት ስለዚህ ተቀንደ ዕላማ ናይ ልደት ኢልና ክንኽብርን ከለና ጎይታ ኣብ ልብና ትማል ኣብ መብልዕ ማል ዝተወልደ ጎይታ ሎሚ ኣብ ልብና ንኽውለድ ስለታ ብርሃን ናይዛ ዓለም ብርሃን ባህል ከለሲ አንተ ቀድመ ልኩም ዝገለጽኩ ማለት بتعمل زجرة قويتها أنا بعلو بمعسي تولد أنت لا تبغى بليت يتولد بليت استولد المستير نوعلو زي نا عالم معرف ندوزي معرنا إليه تسألمات تسألي معنا برد تسألمات عسيلوا أنا برد تسألميت أنا برد برهان سير أنا برد نسكن أمن أو برهاني كده سيارة تقول برهان مات أو استعلم برهان دمان أب عالم مات أبدا سلازي نسوا أمن أو برهانيو نعلم كبره زمات عملاقي نخبر بليت تولد برهان كهب مالتي مغنياتو زي برهاني زي ليتي برهان النوت زفلت أبصل ماتي مثلا حاجة برهان معرخ ندي برهان النوت زفلت أبصل ماتي حاجة وركون معرخ ندي وركون زفلت أبساتي لذي بليت مولاد نوعلو زي مالتي زي برهان نزي زجلس لازم برهان ناب عالم متى برهان نالهم تولد عالم برهان رخبت مالتي برهان متى أوستعلم كما يدنو ملهات عن دولة للينا بروس تسلمه نتوما بتسلمت زنوبر برهان قدريلو متى يقول مالتي تسلمت استوالد جزء نايز عالم زي موت نايز عالم زي مالتي زجر من نجرسي نحن بحافش هذا تولد زي كندق وبز تولد لنا من قلب تداخل من زلنا قبل الدت قويتها نبكال خالق نخيد لنا أبراهام ويون داويت نلدت قويتها نخوري خنديم تحنيم أب زمان لدت قويتها نورم توزخونس بعلب بأملاخ داويت نتايلهم مزمر نورم أبراهام نوعلو بأجر حلون ونسلس سمعت النساق كسبوا إلو على كل خير كله لدت قويتها ونجمرم ترديوا نوري ويك تمنى يدير بالحاجة أبراهام تمنى لا تلدتي بالحاجة الناس نجارات زين تخوينه أبراهام ريوة تزخون كلا الناس نجارات زين كم عينة زماري مزماري تزت تأمن أب كله تفساوت حاسية كويس مغنياتو أبراهام تمني إمو يبل مرجع وانجيل يوحنسون أبشمن تولا يوم تسيمار قاليش ولا ولا انتهي لله أبراهام أبوهم يبل ألا تلدت كره تمني رأي متحوسين هجي بهيوة سجا زلنا سبات نحن ترى زرعنا إذا مثلنا بعد نفس زلوا سبات زي رئيس مثلنا مالك نجر قلنا تاتهم عند خماني نتس نصاتهم كم عنه حتيات بزي تحوس عين تمريهم نجاهي أبعد نفس خير حتيات بزي تحوس سبنتهم ريمو مالتي حتيات بزي تحوسوا صلوت من النجر بزي تحوسوا لساني ما مسجنا من نجاهي سلزوا ريهم أبراهام رأي يبل ألا تموتي ألا تلدتي رأي تحوس فتصم حوس دما تحوس يبل ناي زبل ناي يسحق قمصن كله أورد له تبيزا بقى قبل كله نايساق بيزايلو ككندي يساق سوالو صعدا بقى وردل كله يسوع كريستوس كورد مهانو شعر ايه ابراهام مالتي بعين تنبيت بهلينا تنبيت رأي مالتي لازم بعد نفس خوين دما رأي تحغوسه او خوين بتنبيت زريا زنبر بعد نفس خوين خريق كله نزل ነገር እዚ ድማ አዚ ፍጽም ሓጎስ ተሓጎሰ እና ይገርም ይባል ቅዱስ ዳዊት after ጊዜ ንሱ ዘመርዎ ንባዕሉ መዝሙር 72 ካፍ ወደ 10 ነገር ተሰስ ወደ ሰያ ክብል እንከሎ አኡ ኮይኑ ሰብዓ ሰገላ በርኮትሉ ክብል ከሎ በአካል ተዘለ ነሩ ከመይ ዘይበርኩተሉ ስለዚህ ንሕና በአካል ዘለና ሎሚ ካብ ሄሮሳዊ ሐሳብ ክንወጻለን ከመይ እንተራ ኮይኑ هيروس بيتلهم نيروس قربيا ازي قربيا هيروس زي كونه تطقيم لاغن اتم مغدي كلته عمت تغعيزم زموصو نغستات سبطبيم تطقيمم لا معناتي ስለዚህ كل ጊዜ በአካል ዘለና ሰባት ኣብ ቅድመ ቤተ ክርስቲያን ዘለና ሰባት ዘይ ተጠቀምናሉ ንዑ ዘይ ድረፈሉ ጊዜ ካ አይመጽም ፍላይ በኢትዮጵያ ዘለና ሰባት እጂ ቤተ ክርስቲያን ኣብ ጥቃና ቀረበያ በልደት ከም ሰው አሰገልና ኦን ሁን ጎይምበር ከም ሄሮስ حما حساب حسيبنا حما وبتاخن وعل حما وبتاخن حدر أي كالني لازم قدسان بعل قدس زاوي زمراي داوي تزهلون يرم كمان ما مسكون وزول زي بانكرو كحلف سكال طري مالتي بتعني
بزعبة بيتليهم وكا كابل على الناس بحفشة يودع عندي أبيتليهم نمال أخذ خانات أمرم نتهم قاصد بحفشة نبمولهم زاخا خواتهم حنت الدلة ولا دي تقاليا ما حتى من دنقلنا بفصوم كي تولده كي تغير يا غريتا أمرم كرمت أنيس بجزية أنيس دهرت أنيس دنقل كوينات نقر سكسل دنقلنا أقلولنا مرقيت حول بتاع مزجرني زي قدسان بعلم مرميرم كبص حوو سلازي قالوا بعد نقطة حليفهم مزيون انت قدمنا زبلنا يا مستر قدسان بعلم بعد نقطة حليفهم عدني قوم بقى اوزمن كر لدتا املاك مريم قدس درنجل كاب قدس درنجل مريم او استولده ወይ ድማ አዋላልዳ ናይ አምላክ መንክሪው ኢሎም እዮም ሓሊፎም ካው ግን ብዝተረድኦም ድማ በአቅሞም ድማ አስፊሮም አለው ሊካ ከመይገርካ ብድንግልና ይካል እንተራ ኮይኑ መጀመሪያ ክና አምን ዝግበአና ቁጥር ሓደ ማለት እዩ ንእግዚአብሔር አልቦ ዘይሳአኖ ለእግዚአብሔር አልቦ ነገር ዘይሳአኖ ለእግዚአብሔር ለእግዚአብሔር ዝሳአኖ ነገር የለን ዝብል ሐሳብ አብየምራና ከመጻለው ምክንያቱ እዚ ሐሳብ እዚ ተዘይሞጽዩ የእምሮ ወድ ሰብ ቅበል ይክልኒ ስለዚህ ድንግል ማርያም ምን ያንተራተ ኮይኑ አደኸላ ድንግልያ አደኸላ ድንግል ኢየሱስ ክርስቶስ ድማ ሰብ ኮሎ አምላክ አደነታ ለድንግልና አይቀየረን ኢየሱስ ክርስቶስ ድማ ትስቢቱ ለአምላክነት አይቀየረን እዚ ትንቢት ግን ተነግርልኝ بدنقلنا أقول مهانا أقدمنا خمسة نجارنا تنويت إسحاق سالنا هسكيل زرع رأي دمان هسكيل معرف أربعة فقد دخلته ذاتي هود وصوتها تنبر يا أربعة نتيبك إذا أبدأ جزيئة عصور تنبر على الوز وباء زين بالجزيئة حيالا باء وستيتها ووزع بجكا اثنين حيالات أملاك زخوانه نبأ زعتوا يلا نبأ بحتم دنقلنا أتي دما بحتم دنقلنا هو زي ስለዚህ እዚ ትንቢት እዚ ንኽፍጸም ተራእ ኮይኑ ብድንግልና አጸኒሳ ብድንግልና ክትወልድ ክትከል ኣለዋ እና ኢየሱስ ክርስቶስ ወንባዕሉ ብፍላይ ነዞም ሰብ እንተራእ ወልዱ ከመይ ገርካ ድንግልና ይካአሎ ዝብሉ ጽቡቅ ገይሩ መልሱሎም አላኳብ ቃል ተዘይመለሰሎም በኋላ ምሳሌ ገይሩም መልሰሎም ኮላ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ስለ ብሕቱም ማዕጾ ምእታው ኢየሱስ ክርስቶስ ይነግረና ሓቀ እንቶማስ ከሪኦም ኮሎ ስለዚህ እዚ እንታይ ማለት እዩ አቀዲመ ዘአተ ሁሉን አቀዲመ ዝወጻሁን ብሕቱም ድንግልና ያን ክብል ማዕጾታ አጽ ይኸላቶ ብሕቱም ማዕጾያቲ ማለት ከመይገሪካ ብሕቱም ማዕጾ ከመይገሪያቱ እንተራ ተባይሉ እዚ ረቂቅ ዘእም ረቂቅ ካብ ረቂቅ አዚዝ ረቀቀ አምላኽ በባህሪ ስለዚህ ብሕቱም ማዕጾ አቱ ዘጨነቀ አምላኽ ብሕቱም ድንግልና ክወጽእ አጨንቆኒ ማለት እዩ እና ሊቃውንት ብዙሕ በዚ አመስጢሮም ማለት እዩ ስለዚህ ነዚ ዘይአምን ነዚ ብሕቱም ድንግልና ወለደት ዝብል ዘይአምን ሰብ ኣብ ወንጌል ዮሐንስ ከይዱ ምምልካት ይካል ንዑ ተዳአሚንዎ ነዚ ንኸአምኑ አየጸጉሞን ስለዚህ እዛ ማዕጾ እዚኣ ሕትም ትነበረት ብዓቢ ማሕተም ተሃትመት ይብል ብዓቢ ድንግልና ማለት እዩ ንጹህ ዝኾነ ድንግልና በኣኻ ብጀካት ጎይታ ናይ ሓያላት ጎይታ ዝኾነ ካብኣ ዝወፀ የለን ይብል ማለት እዩ ካብኣ ዝወፀ የለን ማለት ካ ወለደት ወልደ ዘበኩራ ዝብልካ ንዑ የቁናዕ ማለት እዩ ወልደ ዘበኩራ ንዑ ጥራይ ወለደት ንሱ ከዓ ናይ ድንግልና ታሽሙ ኣይበለን ማሕተም ኣይፍረስን ማሕተም ድንግልና ኣይማሰነን ማለት እዩ ቅዱስ ያሬድ ድማ ነዚ ጽቡቅ ገይሩ ከድንቕ ከሎ ተዘይበፅሖ ግንየት ብምድናቕ ክሓልፎ ከሎ እፎ እንጋ ማይፀነ ድንግል ጸሮ ሰማይ ወምድር ዘይክላክሙ ሰማይ ምድርን ክጾሮ ዘይካአለ ማህፀን ድንግል ከመይ ገይሩ ጸሮ ይብል ስለዚህ ስታይ ክንብል ከነድንቕ እፎ እንጋ ኢልና ናሓልፎ ዝግበአና ይብልሞ ቀዲሞም ንዑ ነቢያት ቀዲሞም ፈለጥዎ ብትንቢት ሐዋርያት ተለው አሰሮ ሐዋርያት ድማ ብእግሮም ዝተኸተልዎ እፎ እንጋ ማይፀነ ድንግል ጸሮ ናይ ማህፀን ድንግል ከመይ ገይሩ ጸሮ بدنقلنا كم يجرا بدنقلنا تعرفت بدنقلنا هم يجرا ولا دوتيلو يدنق مالتي أزي مالشي غتصل اللي أنا نجست حاسست مسقاله ولا أورد زكسات عينه يبي ولا سيطانني زكات كات حيله كل قال نسيطان ناي سيطان حيل زكات كات نعورون عين زفتاره معرفهم دزي
تأمرات زجبر نجوس زجبر ولا زجبر هزان تبعي قويتا ما تصدقل كنا يجرو صاروا إلهم بمدنا يحلفوا مالك سلازم إحنا دم بمدنا نحلفوا دنقل بدنقل نأخذ ولدي أخذ أنا سيا بدنقل نأخذ ولدي تبعي بنبي أستنقره بتكبر رأنا يو بدنقل نأولده بدنقل نأدم بدنقل أنا سيا بدنقل نأدم ولدت مالك سلازم خمي قرأنا دنقل نقول ترى تبعي لكو قدس جبريل الملأ ناب دنقل مريم تلاقى ترايبني تفنوا جبريل الملأ هذا أهتي دنقل أنت سما مريم يس نعفلي أبيلو بل قدس جبريل الملأ كو ناب إجزاء هريا وناب إجازة تلاقي ناب ولد ابنتك لا ما تاج ملائكة تلاقيهم نخو بسرو ناب زكرياس ناب إلسابيت وتلاقي ملأ نخو بسر مالتي جن فليز بلا نخنقر هذا أهتي دنقل ناب حانت دنقل تلاقي كده متأنيس دنقل من بارا مالتي ترى ولد دما دنقل من بارا نزي ينقرنا مالتي صحاي عسرت غزي انت دمقت نعور كتراي خمزه كده نولادي تأملاكاني بزعبا دنقلنا منالبات زلعلوا ابقلقله طقس زور كبل انتريو معلت من صح مسا خلخ انا بيت المقدس وسدته دبل ابلقواس زلن ديو دنقل مريم قدم ولدت غويتا دنقل يانرا دحري كن معلت من صح مسا خلن نبيت غويتا ويكا يغريتا نبيت المقدس وين نفسمنا رغا وسدته إلهم انتاي كوينا نابنسي نبيت المقدس كل وسرته مخنياسي معلت من صحة انتاي سلازو خنات يعني دنقل نسهدي صدني رواي هو زيز بقول اليوم اني اشتي كتقف انا زدلي افكم زيسي منالبات دنقل مريم غويتا خلي خليهم دبلو نت دنقل مريم كان غويتا وني بات غويتا كو وكان كل عالم دفطر يكون دامبر ناي دنقل كو حقيفا اطبيبا مانم እንደው ሰማይ ኩጎብረ ዘይክ ሰማይ ድንግል ማርያም ኩዋዳደር ነው ዓለሙን አሪጋ خن ብናፍካ ደዳ ኸይን ኸይዳ አምበረ ሰማይ አየጥበቦ ሙሱ ኢተሰደደ አይ ሓዞሎ ኣብ መስቀላይ በኸየሉ ሰማይ ድንግል ማርያም አሪጋ خن ብልከለና ወጭ ድብልሲ ሰማይ ጭምር ድንግል ማርያም ተዓርር ከለና ኣብ ሰማይ ከመይ ዓይነት ግራ ቀባብላ ተቀቢልላ ግን ማሐፈሻ ግን ቅዱስ ገብርኤል ኣብዛ አሃት ድንግል ዝበላ ወበሳድስ ወር ተፈነወ ገብርኤል መልአክ ብል ከሎ ብዛዕባ ድንግልና ድንግል ማርያም ባዕላይ መስኪራት ميلكول سيد داويت سبيتي أي ولدت دنقل أيقونتن ولاد يبلا أبز نقرأت زيجن جبريل الملأ بشهادة شيء ورحنا ب ولادي تأملك مزمز أنا قدست دنقل تفسه ملئت هتسقى سلام نأخو يكون أوي اللي بتجاننه ملئت هتسقى إنه هو الضغط والدي أخي سمو خاني يسوع كتب لي أخي المسبلة نيوسيف انت حاس يا خلا نيوسيف تحاس يا خلا دنقل كاني مشام حنت حسيتي كتولي ختيلوا وحجر أجزاء أمنا تفوق الورق خدمني يعتمد نيوسيف تحاس يا خلا اسمه ختيلوا ودخت والدي أخي مسبلة أنا سبعة يفلتني لاتو يوسف سبعة يديكون أنا سبعة يفلتني دنقل يلاتو مشام حس أخنا بالكلنا بوزح ولا قد يزوركم من دخانه أبتم تصدق تعاون مرقد بزعبة سبعين سبعين تنترايم ده أنا دنقلي سبعة يفلتني مو يوسف كذا سبعة يديكون كابي يوسف ولي ده دولنا تقولين نمسي نيوسف أي فلتني تحت يخلى أنا دنقلي سبعة يفلتني بس ولته قدس جبريل كم زكرياس قبل عليا قال يوصلنا يدفرت أي عبسان أمرم قدس جبريل نخصور عقلي صبيبو إنه كافت زتزارو لإجزابير عمل خصوص أنا نجارين لأنه كتيف خبأ تصور يدبل مليش أخذ حتى يا الدبويتي يا نصحت مهنا ونفلتي إنه إجزابير عمل خو تناجر وأفتر قامي رأي دانيال معرف عصر تزلو سيد عن إسرائيل حدا معتي مستخارة خر ندنقل مرام نخي كره خرج إجزابير عمل جن تناجر وي أنا دنقلي سبعي كأني أي فلتني تحت يخلى إذا سلزخوني إجزابير عمل كأني فقد دنقل مرام دليه حتى وزرع بأسي حجي سبعة يفلت إني تقول زلا نتزرع بأسي ناي سبعة زرع نحلنا أم دنقل موحنا ناي سبعة حسون كم دي بالله زردنا دحرت إجزابير تملاخ دايلو بكان إجزابير أملاخ تستعنا نجاري لنا سولا أدي خوخو كمر صن خمس زوال كان يخون الليلة تو دنقل حسابا سبعة يأتيخ نبرة يكونتن بدنقلنا المنبر بدنقلنا المنبر السا دنقل كوينا نخد نبر إجزابير أملاخ نخاب دنقل نخولد كل يوم حد حسبنا إجزابير كاب دنقل نخولن حساب نورو أنا ما ساي أي غيره بدنقلنا ولداته نسو بدنقلنا
ድንግልና ከይቀየረላ ካብአ ተወሊዱ ንስኻ ድንግልና ከይቀየረት ካብ ወሊዳቶ እናታ ሓሳብ ካብ ድንግል መውላድ ነሩ እናታ ድንግልና ከኣኒ ናይ ድንግል ማርያም ሓሳብ ድንግልና ምዃን ነሩ ድንግልን ኣምላኽነትን ወይ ከኣኒ ድንግልን ኣድነትን ኣጣሚራ ድኽረት ከኣኒ ድንግል ማርያም ያነራ ድንግልና ናይ ወላዲታ ኣምላኽ ብብዙሓት ሊቃውንቲ ማለት ካብ በዓል ኤፍሬም ሰራዊ ካብ በዓል ኣባ ሕርያቆስ ካብ በዓል ዮሃንስ ኣፈወርቂ ካብዚኦም ዝበልፁ ሊቃውንቲ የብልና ዓበይቲ ሊቃውንቲ ተባሂሎም ንፅውዕ ናይ ቤተ ክርስቲያን እዞም ዓበይቲ እዚኦም እዮም هوت سادنجلي إتي أنت ولدت لنا مدهنة أمدهر ولدت كيهو نبرت بدنجلنا كابزي أن لعنتين خن الزارب أي لسان زيك للنبي بيلون أو الداسي مريم زواتر نصلي يصلت أتأمير وي كابت زبل دنجل مريم والبعلاون سل دنجلنا أتحساسي هو تزاراري باتلو نزل ألم دنجل مخانون نجيرنا قبل فوتان مرجت حول تهكلي سلا قدست دنجل مريم دنجلنا نتهنا قدسنا يترف نحنا ليتن معلتنا برقة خوينهم ما بعت خوينهم يا أنتنا فزيزو بركنا رزيزو كيبلو هيوتهم زحلفونا يوصحوا بتعمي زي يقرمي جن نايجي أبير صراحة إلى ما ندرنا وين بقى أصحاب زي إحنا ون بتستقالنا بتي مصحفنا اللي كونتنا مصحفنا زوسفروا تزي كوينو ناتنا حساباتون ندنجلن أو نزمتن كويني كون بتعمل جن زجرم نجر جن تازولكما نايجي أبير صراحة كل جزء همي نايسب صراحة ملا يكون نايجي أبير صراحة جن مولي عن ما تيكون دليل تعمل تيكون النسو بق أنا سب كون على النباق حدير يلو ناتا دليل تاجن أيكلان أملاها إمو صباح باي حكين ودا إمو كم صباح هذا كات يقول ماني دنقلنا ويا حليبن خماني زولو والله ملك مريم سلام لا أتبعتك الله هذا في الصوم دنقلنا ويا حليب واستعفى أملاك قدمه دنقل زخانة صباح باي زول ماني سايت أي شجرة كشجرة يدلي سون دنقل كوي نحن برسلة تدلي سو توري دخلون إيه ما سنة ما هذا أنا دنقلنا خبر كله مالتي زي ناتا دليتات فتيم ولا أنا أدمون كم تزبلني أنتم كم أدم أملاك تزي كم كيلي تخارج غير حاجة موسيقى أملاك نتيبو أدم كمان حدا خنيل حدا خنيل سلازي جزء أبيهر ناتنا حدنا تيزدلي جزء أبيهر نايدك سبات في السامية دستا يزدلي لازي نقدس دينجل مريمون دستا أي كلام تحسب وزن برد دينجل كوينا نخت نبر أي كلام مالته من تتسجّايلو دمجي مواكو قدس جبريل تسجّاست ملاخيلو زغور لا نغري بلان كوي بنصنا زغور لا يبلان بدنجلنا زغور لا يبلان بقدسنا زغور لا يبلان برهراه زغور لا يبلان من تتسجّاج ملات تسجّا زيزن مال من تتسجّا لذي نزي كوينا سلسترخبتي እግዚአብሔር አምላኩን ናዓዝ ሐረየሉ መገዲ ነዚኡ ማለት እዩ ታይዝ በሎ ቅዳሴ ዲስቆርስ ማለት እዩ እምሃበ አብሁ ወረደ ኢላ ሐቀደ ሀበ ማርያም ተአንገደ ኢላ ትክክል በድንግልና ንጹህ እግዚአብሔር ተወልደ ካወቡ መጸ እንታይ በድንግልና አሪ ንጽህና አሪ ቅድስና አሪ ويركب زكماكي للحقة فنو هذا وتسبع منك كما خذ مسألة يركبن مو نعرف مسألة بدما نباخد هذا زف قرا ودو نباخد آخر نباخد ما سبقنا إلى ماله لذي قدما علن بزيادة زتولد ولد دهر عالم دما بزيابو تولد زين بتكرسيان ناي توهدت مرت مالتي قدس ياريدون ቅዱስ ጊዮርጊስ ዘጋስጫ ኣብ መጽሐፈ ምስጢሩ ታይሉ ቀዳማዊ ልደት ታውቆ በዳህራዊ ልደት ትክክል ወልድ ናይ ወልድ ስራሕ እንታይ ሙላ ተወላድ ምዃን ሐቀደ ቅድመ ዓለም ብዘያደ ተወሊድ ኢልና ንሰብ ኮሉ ኢልና ንኣምኖ ኢልና ንቕበሎ ሓሳብ ማዓሲ ተረጋግጽ እንተራ ተባሂሉ دهر عالم بزي سبعي كاب دنجل مريم بمران بسبعي كاب دنجل مريم تزولد نيرجن قد ما عالم بزي سبعي تخاب أب توليد إزول مستير مفرسون يلا مغنياتو زرعنا يب بسبعي سبعي كل دمبر بسبعي تطرح يكونن نبلنا هكذا قد ما عالم بزي سبعي بزي سبعي تمولادو دهر عالم كاب بزي سبعي نخلة داخلهم مالتي
لذي ناي قدس دنجل مريم دنجلنا نصحنا خبرنا ناي قدس دنجل مريم ازيو عابي بانا رديتنا ويدما مصحف قدسنا بزقبلنا ግን እንት ይመስል እሺ ሬዲ ይሄው እሺ ክቡራት ተኸታተልትና ብዛዕባ ልደት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስጢራቱ ልደት ከነገርና ይለኸ ክብራ ከም ዘለና ቅድስና ድንግል ማርያም ቅድስና ከመይ ገራ ከወሊዳቶ ኣብ ቤተልሔም ዝተወለዶ ምስጢር እንታይ ይመስል ነው ዝብል ክዛረብ ዝኒና መልካም ምክትታል ዑስ ሓድሽ ልደት እግዚአብሔር ኣምላኽ ዳግም ንዓና ልብና ይወለድ ዘመንና ቅድስና ንንስሓ ይበሎ እስኪ መርጌታ ሓዊት መሓላለፍዎ ነገር እንተሃልዩ هو ዝነበረና ጻንሒት ጊዜ በጣም ጽኖ ነው ካላይ ነገር ናይ ጊዜ በዓል ቤት እግዚአብሔር ነቲ ጊዜ ዝሃበ እግዚአብሔር ንሕና ጊዜ ክንወን ዘለና ንመተኸታተልና ዘመሓላልፎን እዚ ነቲ ጊዜ ዝሃበ እግዚአብሔር ነቲ 24 ሰዓት ባሪቡ ቅዱስ ዝሃበ እግዚአብሔር ሕፅር ዝበለ ጊዜ ይብቃ ቃሉ ንምስማዕ ዝከኣለና ነገር እንከሎ ካውል ምድራን አሸጋር ኮይኑ ይርከባል ማለት ስለዚህ ኣብ ሚዲያታት ኣብ ካለ ነገር ፍላይ ኩሉ ኹናት ዓለም ዘለኹም ኦርቶዶክሳውያን ቤተክርስቲያን ኣብ ቆዘ ህይወትና ይሁን ኣብ ካለ ነገር ሮታት ኮይና ንርከብ ሁሉ መገዲ ንእግዚአብሔር ጊዜ ምስንህብ ስለዚህ ቤተክርስቲያን ኣብ ጥቃናት እዚህ ያለው አሁን ወደ ቤተክርስቲያን ግዴታ ከዚህ ያለው በመዓለና በሰንቲ ቴክኖሎጂ ሓቲድ ጨብጣ ከዛ ነገር ያብዛልና ማለትና አው በቃ ክርእ ዝግባእ ኣብ ገዛ ማንካ ፍላይ ኣብ ጊዜ ልደት ኣብ ዝበዓል ነው ማለት ነው ማለት ፈዘለና ኣብ ገዛውን ኮይንኩም ምስ ስድራኩም ምስ ደቁኩም ምስ ኣትቤትኩም ምስ ባዕልየትኩም ኮይንኩም እንዳተፃወትኩም ነዚ ቃል እግዚአብሔር እዚ ትኸስሉ ትማሃሩ እዚ هذا مديت حاول قال هو تسمعنا رؤوس حدش عمت داقم يقبلنا زهرنا خاب زلنا يوم سلام إلى خلنا سلام